هر هر جواب ڏيڻ بي حيائي آهي. وتايو فقير گهر ۾ ڪن گهرن ويچارن ۾ ويٺو هو. ماڻس چيس ته ابا ٻاهران ڪاٺيون ڇيڻا ڳولهي آ ته چلهه دکايان. وتائي چيو ته مون کي هينئر ڇڏي ڏي. ماڻس وئي ڇيڻا ڪاٺيون ميڙي اچي باهه ٻاريائين. پوء وري وتائي کي سڏ ڪري چيائين، ابا هي بالٽي پاڻيء جي ڀري اچ ته اٽو ڳوهيان، ماني پچايان. فقير چيو ته امان چيومانء ڪونه ته مون کي ڪجهه به نه چئو. مائي وئي بالٽي ڀري آئي، ماني پچايائين. پوء چيائين ته ڀلا ڏڌ لپ پاڙي مان وٺي اچي ماني کاء. وري به ساڳي ڳالهه، اصل ڪجهه به نه چئو. پوڙهي وئي ڏڌ وٺي آئي. چڱو ڀلا راتاڪون بکيو آهين. ماني ڏڌ رکيو آهي، ڪو ته گرهه کڻ. الا الا، ماء الائجي ڇا ٿيندي آهي. جيئن ٿو جهليانس، تيئن ٿي نئون حڪم ڏي. اما، هر هر جواب ڏيڻ بي حيائي آهي. اجهو تنهنجو حڪم مڃان ٿو، ماني کائي ڍؤ ڪريان ٿو.